کوئی سدھ نہ رکھ، کوئی حال نہ پچھ، جئیں حال اچ ہیں، تیݙی بھال اچ ہیں۔ کوئی سدھ نہ رکھ، کوئی حال نہ پچھ، جئیں حال اچ ہیں، تیݙی بھال اچ ہیں۔ کہیں کرب دے ظلم ستم اچ ہیں، کہیں کال اچ ہیں، تیݙی بھال اچ ہیں۔ پا گھنگھرو جاہ جاہ نچدے ہیں، جئیں چال اچ ہیں، تیݙی بھال اچ ہیں۔ تیݙی بھال اچ ہیں، ہیں جتھ یاسر سرتال اچ ہیں، تیݙی بھال اچ ہیں۔ اور بے جرم جہان دے کم آ ڳیوں، کہیں کتھ کم لائے، کہیں کتھ کم لائے۔ کہیں سمجھ کھݙوݨا کھیݙ بݨائی، کہیں اتھ کم لائے، کہیں اتھ کم لائے۔ جڳ مطلب تارین پیر پکڑ، کہیں تھتھ ساکوں بے تھتھ کم لائے۔ جاہ جاہ تے یاسر خرچے ڳیوں، جئیں جتھ خرچے، جئیں جتھ کم لائے۔ جو تیݙی مونجھ روائے کل رات ولا، وٹھی اکھیاں توں برسات ولا۔ کیویں بھوڳاں بھوڳ جڳاریں دے، سر چاواں تھال انڳاریں دے۔ کوئی رات بݨا شب رات ولا، تیݙی مونجھ روائے کل رات ولا، وٹھی اکھیاں توں برسات ولا۔ اور کہیں سیج کھسی، کہیں ݙاج کھسیا، کہیں میݙے سر دا تاج کھسیا۔ اے بخشی سڄݨیں ݙات ولا، تیݙی مونجھ روائے کل رات ولا۔ میݙا مالک سݨ فریاد میݙی، کر اڄڑی جھوک آباد میݙی۔ میݙی وس پووے کائنات ولا، تیݙی مونجھ روائے کل رات ولا۔ اور ݙینہہ عید دے یاسر پتھ رو پئی، رکھ ہاں تے ݙوہیں ہتھ رو پئی۔ جݙاں نظر نہ آئی تیݙی ذات ولا، وٹھی اکھیاں توں برسات ولا، تیݙی مونجھ روائے کل رات ولا۔ پروگرام دے اتے ڳیا سئیں، تے میں پروگرام پڑھے، میرے کول، میرا کوئی انعام تھئے 5-6 ہزار روپیہ۔ تے ملک احمد نواز چھنے میرا او گیت ڳائے، اوہو گیت ڳائے۔ تقریباً کوئی میرے سامݨے 2-2.5 لکھ روپیہ سٹے نے اوندے اتے۔ ٹھیک نا سئیں؟ میں آپ ݙیہدا رہ ڳیا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ڈیجیٹل میگزین دے نال میں عدنان نجم تہاݙے نال مخاطب ہاں۔ اڄ ساݙے نال مشہور جڳ زمانہ یاسر کچھیرا صاحب ساݙے نال موجود ہن۔ تے انہیں دے گیت احمد نواز چھینہ کے لے کے ڈی جی خان، چوٹی زرین، جنوبی پنجاب دے جتنا وی سنگر ہن، انہیں آکھے۔ اڄ ساݙی ملاقات تھی ڳئی ہے۔ انہیں کنے گیت وی سݨدوں اور ہک شاعر دی زندگی کیویں ہوندی ہے، کیا مشکلات ہوندن، کیا کیا رنگ ہوندن، او سارے حال حوال انہیں کنے گھندے ہیں۔ اور ݙوجھا ہے کہ انہیں دے گیت وی اساں اڄ سݨدے انہیں کنے۔ السلام علیکم۔ وعلیکم السلام سر، کیا حال ہے؟ جناب، کیا حال چال ہے؟ الحمدللہ سر۔ خیریت ہے؟ الحمدللہ۔ سݨے سے کہ شاعر نال حال حوال ونڈو تو شاعری جھڑیندن اپݨی۔ ہاں، بالکل، بالکل سر۔ ساݙی شاعری ہوندی وی محرومیاں تے جڳ دے ݙکھ، درد، مونجھاں، تڑپ، اے سارے رنگ شاعر کولوں ہی ہوندن۔ صحیح۔ جیڑھے اساں ہر کہیں دے ولا لکھیندے وی ہیں، سݨیندے وی ہیں۔ تے الحمدللہ تہاݙی محبت ہے، تہاݙا میں شکریہ ادا کریندا سئیں تہہ دل دے نال، تساں پوری ٹیم دا اور جناب دا۔ عدنان خان، بہت شکریہ، تساں آئے وے ساݙے کول۔ تہاݙا شکریہ، تساں ساکوں ٹائم ݙتے۔ اساں تہاݙی اپݨی آڈینس نال ملاقات کرویندے سے، تساݙے کنے تہاݙی شاعری وی سݨدے سے اور تہاݙے حالات دا وی جیڑھا ہے نا لوکیں کوں ݙسیندے ہیں کہ ہک شاعر دے حالات کینجھے گزردے پئے ہوندن۔ اڄ کل جیویں ہک مہنگائی تھئی کھڑی ہے، جیویں چلدا پئے۔ پہلے اساں ݙیہدے ہاسے کہ لوک شادیاں تھیندے ہن، مشاعرے کرویندے ہن، ہر جگہ تے مشاعرے تھیندے پئے ہوندے ہن اور بڑا پروٹوکول ہوندا شاعر حضرات کوں۔ لیکن اڄ کل میں کائنی ݙیہدا کتھائیں شاعری تھیندی، مشاعرہ تھیندا پیا ہووے، مطلب ایں طرح دے پروگرام تھیندے پئے ہوون۔ اے کیا وجہ، کیوں بند تھی ڳئے؟ لوکاں the interest ختم تھی ڳئے، مطلب کہیں ٻئی پاسے ول ڳئے، کیا وجہ؟ مرشد، شاعری تے چلدی پئی ہے، لیکن موبائل دے تک محدود رہ ڳئی ہے۔ جیڑھے لوک محبتاں باشعور لوک کریندے ہن، بھلی شاعریں دے مشاعرے ہوون، اساں شاعریں کوں لائیو ݙیکھݨ چاہندے ہیں۔ لائیو جیڑھلے مشاعرے چلدے ہن۔ بھلی کیڑھا شاعر کتنے تک ہے، اوندے وزن دا ہی پتہ لڳدا ہا، بھلی کتنا لکھدا پئے۔ اڄ تاں کوڑ پلال دے کجھ رنگ وی چل پئن، جیڑھے میں کنے گیت لکھا گھدے نے، او ٻئے کنے گلوکاریں کنے گوا گھدے نے، او شاعر وی نہیں ہوندے۔ تے جیڑھے شاعر ہن، انہیں کوں موقع ݙیون، مشاعرے وی ہووݨے چاہیدن۔ صحیح، صحیح۔ انہیں دی شاعری کوں سݨنا وی چاہیدا ہے۔ مشاعرے تے اوسن تے شاعر دا پتہ لڳسی بھلی شاعر کتنے تک ہے۔ بالکل، بالکل۔ باقی شاعر ویسے محرومی دا شکار ہوندے سر، اساں وی شکار ہیں۔ ساکوں حکومتی لیول نال، سیاسی حوالے نال، صحیح، کوئی ساݙے نال تعاون کائنی تھیا۔ میکوں اے ݙساؤ کہ شاعری واسطے عشق دا ہووݨ ضروری ہے، مطلب ہے کہ کوئی نشہ وغیرہ کرݨ دا ضروری ہے یا ہک اللہ دی عطا ہے؟ جی، جی۔ سر، میکوں تے اپݨی ڳالھ کراں جو میکوں ہک سچی محبت تھئی ہے۔ اچھا۔ بالکل۔ میں حقیقت نال آہدا ٻیٹھاں جو سچی محبت نال میݙے اندر ہک درد جاڳی ہے، اچھا۔ چوٹ لڳی ہے۔ صحیح۔ میں قلم چاتی ہے، میں ہوں شخص کوں محبت دے رنگ دے وچ، میں قلم جیویں چاتی ہے، میکوں لکھدیں لکھدیں 20 سال تھی ڳئن۔ کیا بات۔ ٹھیک ہے نا سئیں؟ میں لیکن باقی شئیں نہیں سمجھدا۔ لیکن ایہا شے محبت سچی ہووے تے شاعر بندہ بݨ سڳدے، میں اتنے تک آکھ محبت سچی ہووے اور اوندا ترٹݨ وی لازمی ہے۔ بالکل، ترٹݨ، اوندی نہ ملݨ، اوندا اے ساریاں سخاوتاں ہوندین اوندیاں۔ اچھا، محبت اگر مل ویندے تے ولا شاعری آندی ہے؟ شاعری تے تھیندی ہے، لیکن اتنی سوہݨی نہیں تھیندی۔ سوہݨی نہیں تھیندی، مطلب اوندے واسطے درد لازمی۔ درد ضروری ہے، روڳ ضروری ہے، نکھیڑا، مونجھ، تڑپ، اے ایندا کیویں پتہ لڳسی سی؟ صحیح، صحیح۔ اے سارے حصے جو مل ویندن نا، صرف نکھیڑے اچ ملدن۔ کیا بات ہے۔ محبت اپݨی جاہ تے ہوندی ہے، جتھاں وی ہووے، او تاں اپݨا رنگ اونویں ݙکھیندی کھڑی ہوندی ہے۔ اچھا، کجھ شاعر حضرات ہوندن، مطلب ہے کہ چھوٹا موٹا نشہ وی کریندن، سگریٹ تھی ڳئی، چرس تھی ڳئی، او شاعری دی وجہ کنے پیندن یا او جیڑھا عشق ناکام تھی ویندن، اوندی وجہ کنے پیندن؟ مرشد، لوکیں دے حوصلے ترٹ ویندن۔ اچھا۔ کجھ لوک حوصلے ترٹ ویندن، خودکشیاں چا کریندن، ٻہوں بزدل ہوندن۔ صحیح۔ ݙوجھے لوک ہوندن جیڑھے اپݨی ایندے نال ذات کوں قابو نہیں کر سڳدے، مقابلہ نہیں کر سڳدے، او نشے دا آسرا گھندن۔ اچھا۔ لیکن اساں شاعری کیتی ہے، اساں عام طور بہادری دے نال مقابلہ کیتے، اساں خالی سگریٹ ضرور پی گھندے ہیں، صحیح۔ باقی نشے نہیں کیتے۔ صحیح، صحیح۔ اچھا، میکوں اے ݙسو، جیڑھے شاعر حضرات ہن، شاعری آہدن، جی۔ یا ݙوجھا کم وی کریندن، مطلب کوئی کاروبار، کوئی بزنس، کوئی چیز ٻی وی کریندن، یا صرف انہاں دا لگاؤ شاعری دے ہوندے، مطلب سارا دماغ اتھاں ہی ہوندے؟ مرشد، شاعر زیادہ تر تو او تنہائی منگدے، ولا او جہان دے جیڑھے ݙکھ درد ݙیکھ کے آندے، او انہیں کوں لکھݨ دا دل آہدے، اپݨے کجھ محرومیاں ہوندیاں ساریاں، لیکن شاعر کوں میں تاں ایہو وقت ݙتا ونڄے اوکوں، بھئی توں اوندے نال کوئی تعاون کیتا ونڄے، بھئی توں شاعری کر، تیری اچھی ساکوں لڳدی ہے۔ تے شاعر کوں، لیکن شاعر کریندے ہن تھوڑی ٻہوں، اپݨی گزران ہر کوئی کر گھندے تھوڑی ٻہوں، اے تے نہیں جو صرف بے عقل ہوندن جو کجھ نہیں کر سڳدے۔ ٹھیک ہے۔ جی، جی۔ اچھا، میکوں اے ݙسو، مطلب کہ ہک عشق ناکام تھی تے انہیں شاعری شروع کریندی ہے، اوندے بعد او شادی وی کریندن۔ جی، جی۔ او لائف کیویں ہوندی ہے ولا؟ مطلب کہ او بیوی نال، مطلب اپݨے ٻالیں نال او محبت ہوندی ہے جیڑھی پہلی، یا رہ ویندی ہے او محبت؟ سر، میں تے تساں آپ چا ݙیکھو، جیڑھے لوکیں لو سٹوری دے وچ محبت کیتی ہے، محبت کر کے جیڑھا گھر والی آ ڳئی ہے، لیکن او رنگ نہیں رہ ڳیا۔ او رنگ نہیں رہ ڳیا۔ رہ ڳیا۔ تے محبت دا اپݨا رنگ ہے، محبت ٻہوں سوہݨی ہوندی ہے۔ صحیح۔ او محبت ہی سوہݨی ہوندی ہے، باقی ڳالھیں ٻیاں ہوندیاں ہن۔ بیوی کوں بندہ ݙسیندا ہے کہ میرے کوں پہلے محبت ہی، میں شاعری ہی وجہ کنے سٹارٹ کیتی؟ مرشد، ہر شے دا ہک پردہ ہے، ہک بھرم ہے، او بھرم کوں بچاوݨا پوندے۔ اگر نہیں وے بچا سڳدے تاں ول تاں کوئی فائدہ نہیں۔ صحیح۔ اے ہݨ انٹرویو تہاݙی بیوی تے ݙیکھسی؟ مرشد، میݙے گھر کائنی، چینل ٹی ویاں کائنی۔ اچھا۔ جی ہاں، ضرور سݨ گھندے ہر کوئی، آ کے بھلی آواز۔ اچھا، تساں اپݨی فنانشلی حالت ݙسو، مطلب ہے کہ تساں ٻیا کیا کم کریندو؟ تساں جیویں مطلب ہے کہ گھر the circle ہوندے، جی، جی۔ تے کیویں چلے تہاݙا؟ مرشد، اللہ کریم دا میری ذات تے یقین ہے جو اللہ سئیں پتھریں دے وچ وی روزی ݙیندے۔ او، بالکل، بالکل۔ اللہ کریم ساکوں وی روزی ݙیندا پئے، لیکن ہسے سفید پوش بے روزگار ہسے، اتنی ݙسا سڳدے ہیں۔ اللہ کریم رسیندا پئے، دوستیں دا تعاون ہوندے۔ ساݙے اینجھے بے پناہ دوست ہن جیڑھے قدردان ہن، ساݙی قدر کریندن، صحیح۔ ساݙے ݙکھ سکھ دا خیال رکھدن، ساݙے نال محبتاں ونڈیندن، پروگرام مل ویندن شادیاں دے اتے کتھائیں، ساݙے نال تعاون کیتی رہندن، ساکوں ݙکھ تکلیف نہیں ملدا، اللہ دی طرفوں کوئی کرم نوازی ہے۔ چلو ماشاءاللہ۔ اچھا، جیلے سٹارٹ اچ تساں مطلب ہے کہ عشق کیتا ہوئے، جیلے ویلے نکھیڑا تھی ڳیا ہے، اوں ویلے پہلا پہلا کیڑھا شعر آکھیا وے، ساکوں سݨاؤ پہلا پہلا۔ ہاں مرشد، چوٹ لڳی ہے تھوڑی ٻہوں، لیکن ہر کہیں کوں لڳدی ہے۔ تھوڑی ٻہوں تے نہ ہوسی، جیڑھے شاعر نہیں۔ مرشد، بالکل، ہݨ او لفظیں نال ہی تہاکوں پتہ لڳ ویسی۔ بالکل، ضرور، ضرور۔ تے ولا میݙے حال تے کھلݨ دی ضرورت کائنی۔ اللہ توں خوش رکھے۔ میݙا لیکن زندگی دا پہلا ݙوہڑا ہئی، جیڑھا میں لکھیا ہئی جو میݙا راول تاہوں نہیں ول آیا، میکوں نظراں ہوکاں کھا ڳیاں ہن۔ میݙے خوشیاں دے اسباب سبھے ݙے ݙکھ مخلوقاں کھا ڳیاں ہن۔ کجھ اوندیں دردیں مار مکائے، کجھ اپݨیاں کوکاں کھا ڳیاں ہن۔ لڳ یاسر سیجھ کوں سیوی ڳئی، میݙا ݙاج صندوقاں کھا ڳیاں ہن۔ کیا بات ہے، کیا بات ہے، زبردست۔ اچھا، اے پہلی محبت جیلے تہاݙی، مطلب ہے کہ تکلیف ہئی، نکھیڑی، تے اوندے بعد تساں اے شروع کیتا؟ بالکل، شاعری دا آغاز کیتا ہئی مرشد میں ہوں ویلے ہی۔ ولا اوندے بعد تے پچھے مونجھاں ٹکرین۔ صحیح۔ ولا مونجھیں دے وچ میں گیت لکھیا، تیݙی مونجھ روائے کل رات ولا۔ کیا بات ہے۔ بٹھی اکھیں۔ اے کݙاں لکھیا ہوئے تساں؟ اے مرشد 2005 دے وچ میں لکھیا ہا۔ اچھا۔ تے اوندے بعد 6 دے وچ، چلو، تھوڑا جیہا سݨویندے نہیں وے، تیݙی مونجھ روائے کل رات۔ 2005 دے وچ میرے علاقے دے سوہݨے سنگر ہن، شبیر حیدری صاحب، انہیں ڳائے۔ اوندے بعد ملک احمد نواز چھینا، تمام سنگراں ڳائے۔ تے او ٻہوں مقبول تھئے گیت سئیں۔ صحیح، صحیح۔ الحمدللہ تساں سݨیے جو میں تہاݙی نوکری ݙینداں سرکار، جو سارے سڄݨیں دی، جو تیݙی مونجھ روائے کل رات ولا، وٹھی اکھیاں توں برسات ولا۔ کیویں بھوڳاں بھوڳ جڳاریں دے، سر چاواں تھال انڳاریں دے۔ کوئی رات بݨا شب رات ولا، تیݙی مونجھ روائے کل رات ولا، وٹھی اکھیاں توں برسات ولا۔ اور کہیں سیج کھسی، کہیں ݙاج کھسیا، کہیں میݙے سر دا تاج کھسیا۔ اے بخشی سڄݨیں ݙات ولا، تیݙی مونجھ روائے کل رات ولا۔ میݙا مالک سݨ فریاد میݙی، کر اڄڑی جھوک آباد میݙی۔ میݙی وس پووے کائنات ولا، تیݙی مونجھ روائے کل رات ولا۔ اور ݙینہہ عید دے یاسر پتھ رو پئی، رکھ ہاں تے ݙوہیں ہتھ رو پئی۔ جݙاں نظر نہ آئی تیݙی ذات ولا، وٹھی اکھیاں توں برسات ولا، تیݙی مونجھ روائے کل رات ولا۔ کیا بات ہے، زبردست، زبردست۔ روائے کل رات ولا۔ زبردست۔ اچھا، تساں جیڑھے ویلے اپݨا ہک مطلب غزل لکھدو، گیت لکھدو، جی۔ تساں خود کہیں سنگر کوں ݙیندو یا تہاݙے نال رابطہ کریندن؟ مرشد، دوست جیڑھے محبت نال کوئی شے قبول کریندن، او ساݙے کولوں لنگھ آندن، اچھا۔ ساکوں آہدن۔ جی ہاں۔ کوئی فیس وغیرہ ہوندی ہے؟ مرشد بس، محبتاں ہی ہوندین، ضرور تھوڑا بہت تعاون وی ہوندے۔ صحیح، صحیح۔ جی، جی۔ میں ݙٹھے اور بالکل کہ مطلب جیڑھے جتنے وی شاعری لگاؤ رکھدن یا شاعر جیڑھے ہن، او زیادہ بکھے او محبت دے ہوندن کہ مطلب ساݙے گیت کوئی سݨے، سمجھے ساݙے گیت کوں۔ اساں وی تے مرشد تہاݙیاں ساریاں ڳالھیں لکھدے ہیں، پورے جہان دیاں سانجھیاں ڳالھیں لکھدے ہیں۔ صحیح، بالکل۔ ٹھیک ہے نا سئیں؟ تو میں ہک دوست میکوں زندگی ملیا، اوں آکھیا، یار، اے جیڑھا ݙوہڑا لکھی، ملک کوں وی پسند آئے، اوں وی ڳائے، تے اتنی خوبصورت ݙوہڑا، تیݙے گیت وی، سارے رنگ وی، اوندی محبت۔ تو او ݙیکھو، تساں خیال دی پابندی ݙیکھو جو میں لکھے، کل رات تیں سانول آوݨا ہا، کل رات تیں سانول آوݨا ہا، میں رات دھمائی، میکوں نندر نی آئی۔ تیݙے سوچیں فکریں وپریں وچ وڄ ڳئن اڈھائی، میکوں نندر نی آئی۔ تیݙے نہ آوݨ دا پک تھی ڳیا، کہیں بانگ سݨائی، میکوں نندر نی آئی۔ میݙی نندر وی یاسر سمہݨ کیتے میݙے پیریں پئی، میکوں نندر نی آئی۔ کیا بات ہے، زبردست، زبردست۔ اے تے ہر کہیں دا، ݙیکھو تساں، جاڳݨ وی ہے، صحیح، صحیح۔ بھالے وی ہن۔ بالکل۔ تے کوئی سدھ نہ رکھ، کوئی حال نہ پچھ، جئیں حال اچ ہیں، تیݙی بھال اچ ہیں۔ کیا بات ہے۔ کوئی سدھ نہ رکھ، کوئی حال نہ پچھ، جئیں حال اچ ہیں، تیݙی بھال اچ ہیں۔ کہیں کرب دے ظلم ستم اچ ہیں، کہیں کال اچ ہیں، تیݙی بھال اچ ہیں۔ پا گھنگھرو جاہ جاہ نچدے ہیں، جئیں چال اچ ہیں، تیݙی بھال اچ ہیں۔ تیݙی بھال اچ ہیں، ہیں جتھ یاسر سرتال اچ ہیں، تیݙی بھال اچ ہیں۔ کیا بات، کیا بات، زبردست۔ اور بے جرم جہان دے کم آ ڳیوں، کہیں کتھ کم لائے، کہیں کتھ کم لائے۔ کہیں سمجھ کھݙوݨا کھیݙ بݨائی، کہیں اتھ کم لائے، کہیں اتھ کم لائے۔ جڳ مطلب تارین پیر پکڑ، کہیں تھتھ ساکوں بے تھتھ کم لائے۔ جاہ جاہ تے یاسر خرچے ڳیوں، جئیں جتھ خرچے، جئیں جتھ کم لائے۔ زبردست، زبردست، زبردست۔ ہک ٻی میں چھوٹی جئی ڳالھ ݙساؤ۔ کجھ لوگ اینجھے ہوندن جیڑھے اپݨی تعریف سݨݨ بڑا پسند کریندن۔ تساں کنے کوئی زبردستی کوئی تعریف ہی لکھوائی ڳئی، کوئی سیاستدان، کوئی سردار کہ بھئی میری تعریف ہے، ہک غزل لکھ ݙے، گیت لکھ ݙے؟ ہاں مرشد، میں کجھ لکھیے ہن، تے لیکن میں او جیڑھا ہک سردار اپݨی قوم دا ہے، سردار نواب خان، اوندی لکھی ہئی۔ اچھا۔ تے اوندے بعد میں ٻیا سیاسی حوالے نال میں رنگ لکھے ہن۔ اچھا۔ کجھ حوالے میں ݙتے ہن جو ساݙے ایم اے پڑھ کے رل ڳئے ہن، تیݙا شوق وزارتاں چار گھنے۔ کیا بات۔ او گودا ساکوں نہیں چاہیدا، جیڑھے قوم دے حق سب مار گھنے۔ ڳالھیں مرشد چنڳیاں تے نہیں لڳدیاں ولا۔ اساں حق سچ دیاں ڳالھیں کریندے ہیں، تاہوں تے مطلب ہے ساݙے مشاعرے بند تھی ڳئے۔ صحیح۔ ٹھیک ہے نا سئیں؟ بالکل۔ اگر حق سچ دی آواز جیویں تساں اٹھیندے وے، خبر ہے کہیں کوں چنڳے لڳدے ہوسو، کہیں کوں نہ۔ اساں وی ایویں سیاسی حوالے نال۔ صحیح۔ لیکن اساں ہیں تے انسان، محبتاں تے کریندے ہیں۔ بالکل۔ ساکوں عزتاں ملن، اساں کیوں نہ عزت کریسوں؟ بالکل، بالکل۔ ٹھیک ہے سئیں، مرشد جی کوں پھوٹ تے کوئی نہیں آہدا نا۔ صحیح، بالکل۔ اپݨی عزت اپݨے ہتھ اچ ہے، تساں اگر اچھا ہتھ ݙیسو تو ݙوجھا تہاݙے آپ ہی عزت کریسی نا سئیں۔ صحیح، صحیح، بالکل۔ فدا حسین یاسر کچھیرا صاحب توں اساں گفتگو سݨی ہے، اور جے تک میں سمجھداں کہ جیڑھے شاعر حضرات ہوندن یا مطلب کہ اسکرپٹ رائٹر ہوندن، جیڑھے کہیں مووی the script لکھدن یا کہیں سانگ لکھدن، اصل اچ گانا ہووے یا مووی ہووے یا ڈرامہ ہووے، اوندے جیڑھی جان سٹیندن، جیڑھا مطلب جیڑھی بیس تے چلدا پیا ہوندے، او اے حضرات ہوندن۔ مطلب کہ اگر تساں کوئی گانا سݨدو، اوندے وچ تساں لیرکس سݨدو یا او تہاکوں مزہ ݙیندے پئے ہوندن، او انہاں دا کمال ہوندے۔ ہے نا جی؟ صحیح آہدا پیا میں؟ اللہ دی طرفوں ہک عنایت ہے سئیں۔ بالکل۔ اساں نوکری ݙیندے ہیں بس۔ صحیح، صحیح۔ بالکل، انہیں دی مطلب آواز ہوندی ہے، لیکن اندر جیڑھی روح ہوندی ہے، جیڑھی مطلب کہ ورڈز ہوندن، الفاظ ہوندن، لیرکس ہوندن، او شاعر حضرات دے ہوندن۔ میں تے مرشد ہک شے تے اتے حیران ہاں۔ ساݙے گیت ڳائے ہوئے گلوکار 3، 3 لکھ روپیہ فیس گھندے کھڑے۔ صحیح۔ 3-3 لکھ روپیہ۔ بالکل ایویں وے۔ تے اساں شاعریں لوکیں کوں، ݙیکھو تساں جئیں لکھی ہک شے، جیندی جائیداد ہے، زمین ہے، اوکوں اوندا حق نہیں ملدا۔ بالکل، میں ایہہ چیز آہدا پیاں۔ نہ لوک ݙیندن۔ اچھا، مزے دی ڳالھ ہے کہ مطلب ہک سنگر اگر کوئی گانا آہدا پئے، اوکوں ایہہ پتہ کائنی ہوندا کہ گیت کیندا ہے، کیڑھے شاعر دا مطلب کہ گیت ہے۔ تے ایہہ شروع لا کنے، مطلب کہ ساݙے شاعر حضرات محروم رہ ڳئن۔ تے میں ایز اے میڈیا پرسن ہک ریکویسٹ کرنا اپݨے مطلب کہ سرکاری اداریں کنے یا اپݨے سرداریں کنے یا مطلب ہک لوکل سطح تے اتے جیویں ہک ادارے ہوندن کہ ساݙے شاعر حضرات ٻہوں محروم ہن انہیں چیزیں کنے، فنانشلی حالت وی انہاں دی ٻہوں ویک ہوندی۔ میں کافی سارے نال ملاقات کیتی ہے، جیڑھی وجہ کنے او مطلب ہے کہ نہ ٻاہر نکل سڳدے ہن، نہ ہی مطلب ہے کہ انہیں کوں ایسا پلیٹ فارم ہے جتھاں او اپݨا ٹیلنٹ شو کرن۔ مطلب ہے کہ ساݙے آرٹ کونسل ہن، ٻہوں سارے پروگرام تھیندے رہندے، لیکن انوائٹ نہیں کیتا ویندا انہیں کوں۔ انہیں کوں انوائٹ کیتا ونڄے، انہیں کوں مطلب ہے کہ منتھلی سٹائپنڈ ݙتے ونڄن، اور جیویں آرٹ کونسل جیویں پروگرام تھیندے، 14 اگست تھیندی ہے، انہیں کنے خدمات کیتی ونڄن، تاکہ انہیں دا وی، مطلب ہے کہ انہیں دی حوصلہ افزائی تھیندے، انہیں کوں مطلب ہے کہ لوک پہچاݨن۔ ایہہ ساݙا ٻہوں وݙا اثاثہ ہے۔ جیویں مطلب ہے کہ اساں اڄ کل سنگر مطلب اتنا پیسے گھندے، ݙیکھو سنگر جیڑھا لکھدے، او پتہ ہی کائنی لوکاں کوں بھئی ایہہ گیت کیندا ہے۔ ایویں نا سی؟ ہݨ مطلب ہے کہ ݙیکھو گیت لکھݨ، ہک سوچ ٻہہ تے لکھݨ، تیݙی مونجھ روح ہے، کل رات والا جیویں تساں سݨا ہے کہ مطلب ہے کہ احمد نواز چھینہ اوں گیت کنے پتہ نہیں کتنا پیسے کمائے ہوسن۔ میݙے خیال تے اگر او پہلے تھوڑے پیسے گھندا ہوسی اگر پروگرام دے، تے ایں گیت دے بعد ڈبل تھی ڳئے ہوسن۔ کروڑیں چ کما چکے ہن۔ ایویں نا سی؟ میں ہک پروگرام دے اتے ڳیا سئیں، تے میں پروگرام پڑھے، میݙے کول، میݙا کوئی انعام تھئے 5-6 ہزار روپیہ۔ تے ملک احمد نواز چھینے میݙا او گیت ڳائے، اوہو گیت ڳائے۔ تقریباً کوئی میݙے سامݨے 2، 2.5 لکھ روپیہ سٹے نے اوندے تے۔ ٹھیک نا سئیں؟ میں آپ ݙیہدا رہ ڳیا۔ صحیح، صحیح۔ تے میݙی ریکویسٹ ہے کہ ایہہ ساݙے اثاثے ہن اور اثاثے کوں اساں جیڑھا نا، اساں اپݨے اثاثے دی قدر کروں اور انہیں دے جتنا وی محرومیاں ہن، انہیں کوں سݙاؤں، انہیں کوں اپݨے ڳلے لاؤں اور انہیں دے جیڑھے وی مسئلے مسائل ہن، انہیں کوں حل کروں۔ تے باقی ساکوں اجازت ݙیو۔ اجازت کنے پہلے انشاءاللہ انہیں کنے اساں شاعری سݨدے ہیں کجھ ٻئے، او تہاݙے نال ضرور شیئر کریسوں۔ اساں کریسوں پارٹس اچ، کیونکہ انٹرویو ذرا لمبا تھی ویسی۔ تے انشاءاللہ باقی جیڑھے فدا حسین یاسر دے جیڑھے تہاݙے گیت ہوسن، او انشاءاللہ نیکسٹ ویڈیوز اپلوڈ کریسوں۔